I G Javed Alam Odho Asia Khoso case ۾ چار پوليس اهلڪارن کي ملوث قرار ڏئي ڇڏيو آهي. سينيٽ جي گهرو معاملن بابت اسٽينڊنگ ڪميٽي ۾ I جي جاويد عالم اوڍو بريفنگ ڏني ته سمورن پوليس اهلڪارن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. آء جي جاويد عالم اوڍو جو چوڻ هو ته واقعي دوران ايس ايڇ او ٿاڻي ۾ موجود نه هو. I G Javed Alam Odho Asia Khoso case ۾ چار پوليس اهلڪارن کي ملوث قرار ڏئي ڇڏيو آهي. سينيٽ جي گهرو معاملن بابت اسٽينڊنگ ڪميٽي ۾ I جي جاويد عالم اوڍو بريفنگ ڏني ته سمورن پوليس اهلڪارن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. آء جي جاويد عالم اوڍو جو چوڻ هو ته واقعي دوران ايس ايڇ او ٿاڻي ۾ موجود نه هو. I G Javed Alam Odho Asia Khoso case ۾ چار پوليس اهلڪارن کي ملوث قرار ڏئي ڇڏيو آهي. سينيٽ جي گهرو معاملن بابت اسٽينڊنگ ڪميٽي ۾ I جي جاويد عالم اوڍو بريفنگ ڏني ته سمورن پوليس اهلڪارن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. آء جي جاويد عالم اوڍو جو چوڻ هو ته واقعي دوران ايس ايڇ او ٿاڻي ۾ موجود نه هو.